خبر عاجل للقادمين إلى مدينة اسطنبول. عرض على واحد من أفضل فنادق مدينة اسطنبول اقتصادية في أفضل منطقة للسكن في اسطنبول، في منطقة شيشلي. فندق جديد عمره سنتين فقط في وسط شيشلي، مباشرة على الشارع الرئيسي في منطقة شيشلي. بإمكانكم تختاروا الغرفة اللي فيها سريرين مفردين أو تختاروا الغرفة اللي فيها السرير المزدوج. وهي وحدة من الغرف اللي داخلة في هذا العرض، غرفة مساحتها 26 متر مربع وفيها كل الاحتياجات. النظافة في هذا الفندق جدا ممتازة، وهذه الإطلالة أيضا ضمن العرض ولكن حسب الإتاحة في الفندق. وإذا كنتم عائلة كبيرة بإمكانكم تاخذون غرفتين متصلات ببعضهم، غرفة فيها سريرين مفردين وغرفة فيها سرير مزدوج، ولكن سعر الغرف المتصلة أكيد رح يكون فيه فرق. وهذا لوبي الفندق، الفندق يوفر كل خدمات الفنادق الأربع نجوم باستثناء المسبح. العرض رح يكون سعر الليلة الواحدة 80 يورو فقط، شامل الفطور والضرائب، وإذا كان معاكم طفل عمره تحت 6 سنوات رح يكون مشمول في هذا العرض. برجع بذكركم هذا العرض ساري حتى تاريخ 28 ديسمبر. الناس اللي حابة تحجز وتستفسر تتواصل معنا عبر رسائل الصفحة.